شهر مي گلڑن تے آ کندو اچھلو نعر رسالت نعر دعا جواب مردہ بعد ملو غستاخن لاہور شهر مي گلڑن تے آ کندو اچھلو نعر رسالت نعر دعا جواب مردہ بعد ملو غستاخن لاہور شهر مي غستاخن لاہور شهر مي بشری ویس مٹال چرم برس سدی تو آپ وانگے دیکھ وکی شرم نالے آبدا نام محمد دا کافی رب بیان علم پڑھاوے یا پوچھ حضرت اویس کولوں یا بلاول کولوں یا علی کولوں یا حسین شاہ کربلا تو پوچھ تو باز آ جائے نہ حرکت تو بے ادبیاں کرن تو خدا نیوی تیر لمیاں نمازاں نو کی کریے جے تو در محمد تے جھک جا نیوی آئے سبحان مرن پی ماں مرن کرن قران سرا کو شمر یزید پلیتن کان گھٹ کونن ہے بزرو کون او پان مرن پی مار مرن کرن قرآن شرف شمر یزید پلیتن کان گھٹ کونن ہے بزرو او شمر یزید پلیتن کان گھٹ کونن ہے بزرو سار سڑن اے سارو تن جو سار سڑن اے سارو تن جو سار میں آہے تیو جلو نارے رسالت نارے جو وا جواب مردہ باد ملو گستاخن لاہور شہر میں گلڑن تے آگن اچھلو نارے رسالت نارے جو وا جواب مردہ باد ملو گستاخن لاہور شہر میں مرادو کشتاتن پر کھوٹن تے آراد
You
چیا تے جھکوے سے جد دیکھ گدی سائیں دا رخ نوری اُتے تو خود نوری تھیوے سن میرے میم دا نوکر جبرائیل امین میرا میم ہے مالک کل شے تے او ساڈا یار یقین دل کشمیم تو دل نہ چا مدد سدی لوک